ڌيء پارس، ٻاهر ڏس ته در تي ڪير آيو آ. ها مان وڃان ٿي. ٿي سگهي ٿو ادا راشد آيو هجي. ڏسي وٺ. ڇا ٿي ڏسين پارس؟ ڏسان ٿي ورديء ۾ منهنجو ماسات ڏهيسر واري ڏک ٿو ڏئي. پارس اها تنهنجي محبت ۽ ماجد جي مهرباني آهي. نه ته اهو رازڪو ڪم ڪري ڪري پنهنجو وجود ئي وڃائي ويهان ها. ها ماسات ائين ته آهي. عمران تنهنجي ڪلهن تي ستارا ڏاڍا سٺا ٿا لڳن. اڄ مان تمام گهڻي خوش آهيان. دل ٿي چئي مٺاين جا مڻ هجن، پنهنجي ماسات جي کل تي صدقو ڪري واريان. تنهنجي مٿان صدقو ٿي وڃان پارس. تنهنجي پيار ئي ته مون کي انسانيت وارو رستو ڏيکاريو آهي. پارس، پارس ڪير آهي پٽ؟ امان ماسات عمران آيو آ، ڏس ته سهي. ماسات عمران کي پوليس جي وردي ڪيڏي ٿي ٺهي. اچ ماسات هلون. هل. السلام عليڪم ماسي. وعليڪم السلام ماشاءالله. منا خوش آهين؟ ماشاءالله. ڌيء پارس، عمران پٽ کي ڪجل جو ٽڪو ته هڻي ڇڏ، ڪٿي نظر نه لڳي وڃيس. امينا ڀيڻ، منهنجي وردي ڏسي توکي خوشي ڪونه ٿي آهي ڇا؟ ڇو نه خوش ٿي ادا، پر پهريان هي ته پنهنجي سڪ لاهي وٺن، پوء مان. واه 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 ماسات جي ته واقعي وڏن آفيسن لاء ٿي ٿي. مهرباني مهرباني ماجي. ها ماسات عمران وردي ۾ به ڏاڍو ٿو ٺهين. منهنجي صلاح اٿي ته رات جو به وردي پائي پوء سمهندو ڪر. راشد، اهي هن ماسات ماجد جون مهربانيون آهن، نه ته هنن هٿن ۾ تيشون ۽ ڪرنيون هجن ها. اهو منهنجو فرض هيو عمران، تون منهنجو پنهنجو آهين، ماسات آهين منهنجو. مون ڪڏهن به توکي راشد کان گهٽ ناهي ڀانيو. ماسات، بس رڳو پيٽ جو خيال ڪجانء، ائين نه ته وڏو ٿي وڃين. پر وڏو ته ٿيندو نه. ڪوشش ڪبي ته وڏو نه ٿئي. چئبو ته اهو ڪم صابر ڪيو آهي. ڪندو ڪيئن نه عاشق جو آهي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.